بلوچستان کے شہر بلیدہ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ صدام آدم کی رپورٹ کے مطابق، 21ویں صدی میں ضلع کیچ کی سب تحصیل بلیدہ اور زامران روڈ کی سہولیات سے محروم ہیں۔ اس وقت بھی اندرونی بلیدہ اور زامران کی سڑکیں کچی ہیں، بارشوں کے موسم میں کیچڑ کی شکل اختیار کرتی ہیں، سفر کے قابل نہیں ہیں۔ علاقہ مکینوں نے بتایا کہ اہلیان بلیدہ زامران کے عوام اس راستے پر تکلیف دہ مراحل سے گزر رہی ہیں۔ بلیدہ کے عوام کو ہر دور میں اچھی وزارتیں ملنے کے باوجود آج تک وزیروں کی دلچسپی عوامی کاموں پر نہیں تھی۔ ذمہ داروں کی عدم دلچسپی کے بعد بلیدہ کے عوام شدید اذیت میں مبتلا اور تنگ ہو کر اپنی مدد آپ کے تحت روڈز کا کام شروع کر دیا، جو علاقے کے عوام اور تیل بردار گاڑی والوں نے کام کے معیار کو دیکھ کر اپنی مدد آپ کے تحت چھوٹے پیمانے پر مدد کرنا شروع کی، جو اب علاقے کے عوام آرام دہ سفر کر رہے ہیں۔ یہ روڈ میناز کی آخر سے شروع ہوتے ہوئے الندور، زیردان، چیئرمین بازار، باہوٹی بازار اور بلیدہ کی آخر تک پہنچ گیا۔ کوچہ اور بلیدہ کی عوام اس عمل سے خوش ہیں اور اس روڈ کی ذمہ داری اہلیان کوچہ کی عوام نے لے لی۔ گزشتہ روز سابق سینیٹر ڈاکٹر اسماعیل بلیدی نے کوچہ جا کر عوام کے اپنی مدد آپ کے تحت کام کرنے کے اس عمل کو سراہتے ہوئے کہا۔ ما اول وا ادا کہ مرچی منا معلوم بوتا کہ ہفتگے 10 روچ اے روڈ کار ایں۔ ناصر بلیدی ءَ منا حال داتا اور ما مرچی کہ اتکگاں تو ما اے روڈ ءِ کار کہ دیتا ما باز وشاں اور ما ناصر ءَ، علی جان اور آئی اچھی فیملی ایں، آناں ما خراج تحسین پیش کیں کہ اے روڈ یک عذابے بوتا و من سمجھاں کہ ایشاں اے جہادے کتا اور اے ٹکر دیما انگتا گزارا بیرے کہ اے ٹکرا مردم اگر اتکگاں ہمے جنیں آدم کہ کپتوک ءِ معاملہ بوتا گڑا اگر پدا بیمار بوتگاں ہمے روڈا بوتگاں، پیریں، معصوم اور عاجزیں مردم، جوان۔ تو انو ما چہ میناز ءَ در اتکا ادا مارا 10 منٹ ہم نہ لگتا۔ من سمجھاں کہ اے اگر علاقے توکا اے وڑیں شعور بے کہ اپنی مدد آپ کے تحت، پرچہ کہ ایشاں سرکارا ہم کس مدد نہ کتا، و اے روڈ آرا تقریباً سک دیر ایں۔ و ایشی ساؤتھ پیکج ءَ، مرکز ءَ عمران خان ءَ پیکج اعلان کتا، آئی ءِ ٹینڈر ہم بوتا، ایف ڈبلیو ءَ زرتا، لیکن کار کنگا نہ ایں۔ ہما ریٹانی ما مرچی زی شتگوں اودا بی اینڈ آر ءَ، اور من جست پد کتا، گوشاں ریٹ ءِ معاملہ ایں، لیکن ما نہ گوشتا جلدی ایشی ٹینڈر بکنے، اگر آ نزورنتی ہمے علاقے مردم وت سیکورٹی ءِ معاملہ نہ ایں، آ علاقے مردم وت اے کارا کناں۔ نازینی کمبر و بالاچی بی۔ ما پدا ریش مئے اسپیت بہ، ما میرا ما وتی مردماں نازین، ما کمبر و بالاچ، ما ہچ کمبر و بالاچ نہ ہاں۔ کمبر و بالاچ ہما ہاں کہ شعورش توکا بی۔ مئے توکا ہچ شعور نے۔ 50 سال، 100 سال ما یکیں مردم ہرچی کہ کتا، شریں نے کتا، ہرابیں نے کتا، ما ہمائی دمباں گرماگ زمستان مئے گود یکیں مر گوراں کہ شراں۔ مردم باید اے چیزا بسوچاں۔ کمبر و بال گونڈو مردم گوانزگ توکا بی نازم۔ ما ہر ٹیم با مئے کہ جلسہ و مچی باں، مردم لیڈر تعریف کنن، مئے نیجوان زانتکار، زانتکار، ما یا زانتکار تنگا نگندی کہ زانتکاراں۔ ہچ زانتکار مئے توکا تنگا من ندیستا و منی اندازہ نی ہچ۔ اور اس کے علاوہ بلیدہ زامران کے عوام نے ایم پی اے میر ظہور احمد بلیدی اور متعلقہ حکام سے پرزور اپیل کی کہ روڈ کی حالت بہتر بنوائی جائے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔